ڳالھ نویں لڳدی ہے۔ کچی ماڑی خیالیں دی، نہ ایں اسری نہ اوں اسری۔ ٻݙی ہوئی سیت کوں تاریوم، نہ ایں ابھری نہ اوں ابھری۔ تنہا روندا ریہم دل وچ، کنہیں کوں بھید ݙے ٻیٹھم۔ مگر ظالم زمانے وچ نہ ایں گزری۔ نہ ایں گزری۔ واہ، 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 واہ۔ تنہا روندا ریہم دل وچ، کنہیں کوں بھید ݙے ٻیٹھم۔ مگر ظالم زمانے وچ نہ ایں گزری نہ اوں گزری۔ اور ہر کوشش ناکام وی تھی ڳئی۔ اچھا۔ صحیح، صحیح، واہ، واہ۔ ہر کوشش ناکام وی تھی ڳئی، چندری جڳ بدنام وی تھی ڳئی۔ کاسا وی اونویں خالی رہ ڳیا، پندیں پندیں شام وی تھی ڳیا۔ کاسا وی اونویں خالی رہ ڳیا، پندیں پندیں شام وی تھی ڳئی۔ صحیح، واہ، واہ، واہ۔ اور ہک شعر، ݙو شعر غزل دے۔ صحیح، صحیح، واہ، واہ۔ تھوڑا جیہا ٹپے مریندے ڄلسوں۔ صحیح، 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 واہ، واہ۔ کھلدا کھڑا ہا ݙیکھ تے سارا جہاں ارمان تھئے۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ سݨیے جݙاں، راہی صاحب۔ واہ، واہ۔ سݨیے جݙاں جل ڳئے کہیں دا آشیاں ارمان تھئے۔ واہ۔ کھلدا کھڑا ہا ݙیکھ تے سارا جہاں ارمان تھئے۔ ارمان تھئے۔ واہ، واہ۔ دوستیں دے شہر وچ، دشمنیں دے شہر وچ لڳن جݙاں پتھر میکوں۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ دشمنیں دے شہر وچ لڳن جݙاں پتھر میکوں۔ واہ، واہ۔ مڑ تے ݙٹھے نظرین اچانک مہربان۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کھڑا ہا ݙیکھ تے سارا جہاں ارمان تھئے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ دشمنیں دے شہر وچ لڳن جݙاں پتھر میکوں۔ مڑ تے ݙٹھم نظرین اچانک مہربان ارمان تھئے۔ ہاں، ہاں۔ اور مزاج دا ہک شعر پڑھ ݙیواں۔ واہ، واہ۔ کہ پا کراہیں جیب وچ سنداں کوئی تعلیم دیاں۔ ہاں، ہاں، ہاں۔ پا کراہیں جیب وچ سنداں کوئی تعلیم دیاں۔ ہاں۔ ڳنے دی ریڑھی لئی کھڑا ہا نوجوان۔ ہائے، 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 داد رہا۔ واہ، کیا بات، کیا بات۔ کوئی تعلیم دیاں۔ واہ، واہ۔ ڳنے دی ریڑھی لئی کھڑا ہا نوجوان ارمان تھئے۔ ارمان تھئے، واہ، واہ۔ کھلدا کھڑا ہا ݙیکھ تے سارا جہاں ارمان تھئے۔ واہ، واہ۔ ٻیا ہک شعر سݨا ݙیواں۔ ہاں، صحیح۔ کہ مسافر ہاں سفر سانگے ایہو سامان کافی ہے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ مسافر ہاں سفر سانگے ایہو سامان کافی ہے۔ ہاں۔ میکوں ہک آسرا تیݙا میݙی جند جان کافی ہے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ اور سݨو، صحیح۔ میکوں ہک آسرا تیݙا میݙی جند جان کافی ہے۔ واہ۔ اے ٹھیک ہے تیݙی دنیا تے زلیخا تھی ڳئی ہے شہرت۔ واہ۔ میݙی معصومیت کوں تاں ایہو بہتان۔ کیا بات ہے۔ اے ٹھیک ہے۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ بہت محبت۔ ہاں، صحیح، کیا بات ہے۔ واہ، واہ، کیا بات ہے۔ خوب شعر یار۔ صحیح، واہ، واہ۔ ٹھیک ہے۔ میکوں ہک آسرا تیݙا، ہاں، ہاں، میݙی جند جان کافی ہے۔ اے ٹھیک ہے تیݙی دنیا تے زلیخا تھی ڳئی ہے شہرت۔ ہاں۔ میݙی معصومیت کوں تاں ایہو بہتان کافی ہے۔ اور ٻیا ہک شعر ہی مزاج دا پڑھی ونڄاں۔ صحیح، واہ، واہ۔ تساں نال تھیسو یار، واہ، واہ، واہ۔ ڳیا ہر شے بھل۔ کہ اللہ خوش رکھے۔ ایویں لاتھے تھاں کھڑک پوندن۔ ہاں۔ ایویں لاتھے ہوئے کھڑک پوندن، نہیں ارمان تھاویں دا۔ ہاں۔ کݙاہیں ترٹ نہیں سڳدا ایہو رشتہ پچھاویں دا۔ واہ، واہ، بے شک۔ میں مل اٹی دے نہ وکدا، میݙیاں ٻولیاں وی نہ لڳدیاں۔ واہ۔ میں یوسف ہاں، میکوں ارمان ہے اپݨے بھرا۔ واہ، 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 واہ۔ مل اٹی دے نہ وکدا، واہ، میݙیاں ٻولیاں وی نہ لڳدیاں۔ واہ، واہ، واہ۔ میں یوسف ہاں، میکوں ارمان ہے اپݨے بھرا۔ واہ، واہ، واہ۔